آداب دوستو، سرائیکی افسانہ نگار ساݙے ٻہوں ہی پیارے دوست فہیم قیصرانی دا ہک افسانہ گنگدام پیش خدمت ہے۔ آواز و پیشکش ملک طاہر عیسر۔ وجود دے ول کھاندے راہویں توں سپ دے ٻچے دی کار کوئی ول کھاندی بلا ٹردا محسوس تھیندا ہا۔ جیرھا ݙینہہ ݙینہہ دے پل پلوݨے کوں وات پیندا جسم دے انگ انگ توں رت پی تیں پلدا پیا ہا۔ ایویں محسوس تھیندا ہا جیویں ہک ݙینہہ اژدہا بݨ تے میݙے پورے وجود کوں کھا ویسی۔ پر ایں سدھ سرت تے سر چھنڈک کے وہم سمجھ بھکا سٹیندا ہمی جو بھلا اے کیرھی سوچݨ دی ڳالھ ہے۔ بھل ایں کیفیت کے گزرݨ دے نال نال شعور دی شمع ٻلݨ پئے ڳئی تاں سوجھلے دی ہوا ایں بھوئیں پئے وجود اچ محبت دی بھا کوں بھڑکاوݨ لڳ ڳئی۔ وجود دے وجد اچ غشدہ جنونی سپ اژدہا روپ اچ جوان تھی کے ایں بھا دے سیک نال سر سٹ کے میݙو سرکݨ لڳ ڳئے۔ بس لڳے ہݨ تقدیر اپݨے ہتھوں آپ موت دو پندھ پئی کریندی ہے۔ میں گنگدام کوں لوکیں دا نظر انداز کر ونڄݨ تاں ہلکی جہیں ڳالھ ہئی، پر تیݙے لو میݙے اظہار محبت دے اٻالے اشاریں دی وکھری کائنات اچ مونجھ رقص کھڑی کریندی ہئی، جیندے پیریں پیار دی پازیب تے سر تے سیجھیں آلا سہرا ہا، جیندی جھال دے جھلر اچ ایں کائنات دا ذرہ ذرہ کئی رنگیں اچ رنگیا کھڑا ہا۔ ایں میل دے ملݨ اچ کئی وچھڑیے مہیوال ہک ݙوجھے دی آس امید تے کٹھے تھئے کھڑے ہن۔ اچانک میݙی دید تیݙی دید دے دان تھی کے رڄ روندی رہی ہے۔ اپݨی چنی دے لڑ نال میݙے ہنجوں دے وڳ ݙک تے میکوں ہاں نال لاوݨ آلا لمحہ کئی ورھیاں دی دھوڑ اُڳ ڳئے۔ آدر دے دسترخوان تے سسکیاں، صدمے، مونجھاں، ݙکھڑے سب بیکار پیاں رہ ڳئے۔ وڳڑے والیں دے ولیں اچ انگلی پھیر پھیر کے دیر تک میݙے اٻالے اظہار محبت تے کھل کھل رووݨ تے رو رو کھلݨ آلے انداز ہک کیفیت پیدا کر ݙتی ہے۔ دل آکھے، ککراں دی چھاں ہیٹھ تختیاں سلیٹاں توں لکھی املا کیں گھن کے درمیان اچ واچھڑیں دی وچھڑ اچ ڈھاندے نناویں دے سارے حال ہکے ساہ اچ سݨا ݙیواں۔ پر وقت دے ویلڑیں اچ اتنی مہلت بھلا کتھاں ملے۔ رات دھمݨ لڳی تاں مونجھیں دے میل اچ ملیے قافلے قطاراں ٻدھ تے اپݨی اپݨی منزل دو روانہ تھئن۔ ایں لمحے ہر مسافر دی منزل جدا ہئی۔ پندھ پرائے ہتھ ہا۔ محبتیں اسیر بݨ تے کونجیں وانگ کرلاٹ گھت گھدے۔ جدائی دے خیمے اچ ول ولا کہیں موڑ تے ملݨ دے وعدے تے دعوے دے دان تھی کے چرک تئیں کٹھے روندے رہے۔ طبیعت دی فطرت اچ بے وسی دا غشدہ اژدہا اچانک جاڳ کے میݙی شہ رڳ توں رت پیوݨ لڳے۔ میݙی ݙراکلی چیک توں پورے قافلے دی دھاڑ نکل ڳئی ہے۔ میکوں ایں حالت اچ چھوڑ کے اپݨی منزل دو ہمیشہ وانگ اݨ سونہاں تھی کے سٹی ڳئے۔ تے میں گنگدام گنگا تھی تے اپݨی موت آخر اپݨے ہتھوں مر ڳیاں۔